ሚስጥራት ናይ ገብራት እንዳወጡ ይመስለሉ ማለት እዩ ብጣዕሚ እዩ ዝሰክር ብጣዕሚ ለፈራሓመ ይኽብል ኢልካ ማለት እዩ ሰላም ሰላም ከመይ ቀኒኹም ናይዚ ቻናል ቤተሰብ ከመይ ቀኒኹም ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን ሓፍቶም ዛኔ ንሕና ክትኮኑ በብዘለኹም ኮርናዓት ዓለም ተስፋ ይገብር እንኳዕ ድማ ናብ ዩቲዩብ ቻናለይ ብሰላም መጣኹም እንዳበልኹ ሓደሽቲ ቪድዮታት እንድሕር ደልይኹም ኮንኩም ድማ ኣብ ታሕቲ እኒአኩም ኣትይኹም ላይክ ምግባር ኣይትረሲዑኹም ማለት እዩ ኩላትኩም ሰፖርት ትገብሩኒ ሰብስክራይብ ትገብሩለይ ላይክ ትገብሩለይ የቐኒየለይ ኣዝየ እየ ለመስግን ብጣዕሚ ማለት እዩ ኩሉ ነገር ጥቡቅ ሰናይ ሰላሙ ንዓኹም ይሃብኩም ሰላም ንዓድና ንዓለም ክብል ይፈቱ ማለት እዩ ተማንተ ድማ ብሓዳሽ ቪድዮ መፅእ እኒአኹ ክሳብ መጨረሻ ምሳይ ጠኒሕኩም ላይክ ጌርኩም ክትወፁ ድማ በዓልቲ ሙሉእ ተስፋ እየ እንዳውልኩ ናይ ገብራት ሚስጥራት ብዙሕ ነገራት ኣብ ዝሓለፈ ክፋል ርኢና ነርና ማለት እዩ ልማዓንቲ ድማ ብጣዕሚ ኣሰካፊ ብዝኾነ መልክዑ ይወፁ ኣሎ ማለት እዩ እሱ ድማ ኣብ መዋጥር ኣትዩ እኒአ ኩሉ ግዜ ብልሓተኛ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ኩሉ ግዜ ጥበበኛ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ኩሉ ግዜ ሓያል ክትከውን ኣይትኽእልን ኢኻ ጥበበኛ ዝኾነሉ ሰብ ድማ ልወፀሉ ግዜ ኣሎ ሓያል ኮይኑ ልወፀሉ ሰብ ግዜ ድማ ኣለዎ ማለት እዩ ንኩሉ ነገር ምሳኻ ይነብር ማለት ኣይኮነን ኩሉ ሓይሊ ኩሉ ጉልበት ኩሉ ገንዘብ ምሳኻ ይነብር ማለት ኣይኮነን ማለት እዩ ኩሉ በብግዜ ኣለዎ ልማዓንቲ 1 ሚልዮን ቅርሺ ተሃሊካ ጥዋሕ ንጎ ኸይካ ዕዳጋ ሼር ትገብሮ ትበዓል ዕዳጋ ከዓ ናይቲ ሚልዮናት ወራሲ ይኸውን ንስኻ ድማ እቲ ሚልዮን ሌብልኻ ትኸውን ተርፈለኻ ዋና ኩሉ ነገር በብግዚኡ ናብ ዝኾነ ሰብ ሼር ናኾነ እዩ ዝኸይድ ናተቐያየረ እዩ ዝኸይድና ገብራት ከምቲ ንፈልጦ بتي تحسكايو بسيو مفتح لمت بتي تحسكايو لبتيو لخونا نجر لمت أجر كبنيو مات أنا جبراتي يوكو يلو الحسب عين تسوينا بتعمي لجر مكة مالت سكاب نايسب هو تاد فيها من يمكن تترك خط أن زلك تقوله زلك عقلي للك ناي لسان كل تفتف بتعمي خبي مالتيو أكون هو تسوات أد فيها نزخونا سب لخونا عينت قالت تناجر كخمانسي ويكره وكاديو وينات بيتسب ديو وينات فتاو ديو وينات عرق ديو منامن مساخا كله ويدما افتخابي كركب كله ويدما نحر سامعك خوين شي سمعك سمعيتي كبيديو مالتيو سلازي قبل ما زاكل هيوتات تطفيو بكونفيدنس بقى من كان مصر بكونفيدنس استعلم تنيحو مالتيو حجكن كل ነገር እንዳተበላሸ ወይ ይኸደሎ ማለትዩ ببዙሕ ነገራት ሓደ ብክልቲአን ወሻሽሙ እቲ ጉዳይ ብጣዕሚ ገፍሕኒ እየ ማለትዩ እቲ ኣነ ሓደራት ምለሰሉ ተስተኻኺላ ህይወታት መርሐሉ ነገራት ይፍጠር ኣሎ እቲ ኣም ወላ ናፈላጥ ወሲዱ ናይ ሕሾት ምፍላጥ ወሲዱ ክትወልድ ክትዝምድ ምዃና ምናምን ይንገራምበር ያው تقولي سين نحس زيت أنا ساخوينا سوانا حنت منم أي مسلانيو أي تتأمنين يا لذي قاوتر على مالتيو بعاويو جن كلتي يوم لقو تفاتت يوم نيو مالتيو هنياتو عبي الخنا نادي يوم قديني أو مالتيو أتعباي تفلت يا أدي أتخوينا مويتا سلمنتا مويتا خميلا مويتا من اللي بيت زلوا بروسسات ندل تفلت يا سنش جن منم نجار أي فلت إنيو أديها مسعبي أديلو أديها بهوت يلاني توهي لمبر تي كمي عينت نجارات كم زنارة بزحاي فلت إيه للو هيستري منامنس يولي مالتيو تخوينا يلو خمسين أيام بر منامن نستبهلت أوابيلو بقى بو مالسي ندحر السيونات كاوي كأني نعخايو نحتوى الخيو خنقاسي نونو نعها وصدق تبلي تخليني خا أوردي بناتك أنتن سلة سرحة مالتينا زدما بقولك عيو خوينو مالتيو فلاي أوز حلفة كفال تلاتو ميرا قتال الديخة قاليش للولتو إذا قداي زي بتعمل يبقى أقفح له أنا حسب ما خمت يديروا وهنياتو أديو نعو نعام أدي آيا مالتيو جن السا قتال الدي أسلة تفلت قرتي مهتون زمانات نحن ندق ختبل نحلال ختبل نيوتا ختبل نحوا ختبل تناجرات شفيناتو تحلف اللعب مالتي لو ممكن كل جزء كبزح خلو جايس ونتناي بحكي مالتي كبزح خالص عيقي لك بتعمي بقى كأفكا وجه وتطري لخون نحب بزح خوينو ماتيو هذا جزء إيش نبنا نقبل نجارات اليوم أشعتو بقى إيش سلطوله كل جزء بقى عمر خامولو إيش اللي بالكانت راح لما تأكمل سيلو سمع عين تسمعني قلنا السو بقى ناس سمعين هاي جدا نحنا أنا تأجم نخينا من راح ويدما
ترفقا نخين سدد ويلو ما نعو زخمت نجنا جسي كيرا قصد يوعل منامن الناس لنا حسب أنت أرتزكوينو كأو حليفو جن كوما عينت نجرسي أيقونن مالتيو نا جايس سنش بتعمي أوت يحيزوا من إيه نبوء نحفتو نسب أي حفتو نقولتهم يعني كأجت أي أوام حبرتها قوة زنبر هيستري زنبر تاريخ نخعل لهم منامن كل نجارات نقولهم حاتيتو ومنيه كلهم دما أقول بهالجبرة ملتي أي رخابن مالتيو يهون دا أمبر وعيل حديرو حكي تدفينو أي دفننيو في الليل ما حجي أمت أسنزني أم مالت نبؤمسي حفتو ስለልኾነት እቲ ጉዳይሲ ብቐረባ ትፈልጦ እያ ማለት እዩ እና ሕጂ ናፍቲ ገዛ ሓዋ መፅዩ ሰላም ክትብሎ ይትኽእልን እያ ሰላም ንኽብላ ዝኾነ ዓይነት ነገር በቃ ከምዚ ጥዑይ ኮይናሲ ብጣዕሚ እያ እንትን ትብል ማለት እና ብሓፈሻ ከቢድ እንድዩ ከም ከቢድ መጠን እና ገብራት ኣብ ሕጂ ሰዓት ብጣዕሚ ኣወጣሪ ዝኾነ ጉዳይ እዩ ብፍላይ ኩላቶም ኣኺሮም እንድሕር ሒዞም ኮይኖም ፖሊስ እንድሕር ሒዝዎ ኮይኑ ብዙሕ ሓቅታቶም ክዝርግፍ እዩ ነቲ ሰብ ምእንትን ክልክም ኢሉ ንባዕሉ ድማ ኣብ ዘይነበሮ መዓሞቕ ከኣቲ እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ዝኾነ ነገር ክንገብር ከለና ከይፈለጥና ንሰርሖ ስራሕቲ ብዘይ ልብና ንሰርሖ ስራሕቲ ብተብቶም ንሰርሖ ስራሕቲ ምናልባት ፀፀቱ ንዓና ምትንልዮ ፀልና ተዘይገብር ነይረስ ተዘይኸይድ ነይረስ ብኡ ተዘይሓልፍ ነይረስ ኢልና ፀፀቱ ልይወፀልና ነገራት እኒአና ናፈለጥና ናብ ሕማቕ ነገር ንኣቲ ናፈለጥና ናብ ሕማቕ ስራሕ ንኣቲ ሰባት ግን በቃ ዋላ ንተኣሰር ዋላ መንግስቲ ኣይቕፅዓና ዓምርና ሙሉ ግን ተቐፃዕቲ ኢና ነታ ዘይብልና ዓድመ ነታ ብጣዕሚ ተወሰነት ግዜ ኮይና እኒኣ ሎሚ ንዓኣ በቃ ብርእስና መንቲልና ሕማቕ ነገር ጥራሕ ንሓስብ ካብ ቤተሰብ ዝለቐቐና ዓይነት ህፃውንቲ ቆልዑ ኢና ንኾን ንልና ማለት ኢና ስለዚ ናፈለጥና እንታይ ከምፅዩ እሞ ኣበይ ከይረኸብኒ መንግስቲ ምናምን ኢልና ንኣትዉ ስራሕቲ ናይ ኩሉ ግዜ ፀፀትና እዩ ካባና ኩሉ ግዜ ካብ ስራሕና ካብ ዝኾነ ነገርሲ ኣይፍልየና ማለት ኢና ዝኾነ ነገር ሓላፍነት ወሲድና እንተ ንኸይድ ፅቡቕ መሲሉ ይስምዐኒ ማለት ኢና ብሓፈሻ ግን ናይ ገብራት ብጣዕሚ በቃ ኣሰካፊ ዝኾነ ሰብኣ እዩ ኣነ ብሓፈሻ ጋይስ ካብ መጀመርታ ነገርኩም እየ ኣነ ልፈቱ ባራኽ እምበይ ንገብራት ኣይኮንኩ ማለት እዩ ንምንታይ እየ ገብራት በቃ ኣብ ጥራሕ ይለለዎም ንመፈራርሒ ምናምን ተዘይኮይኑ ካብኡ ሓሊፉ ትክክለኛ ሓዳር ትክክለኛ ሂወት ትክክለኛ ነገርሲ ከይኑስ ኣይፈልጥን እዩ ማለት እዩ ባራኺ ግን ሂወቱ ሓዳሩ ጉዝኡ ጓድኡ ልፈቱ ዓይነት ሰብ ሰሪሑ ልበልዕ ናይ ቀትሪ ሰሪሑ ፕላስ ድማ ናይ ለይቲ እናሰርሐ ሂወቱ ለመሓድር ካብ ድኽነት ንወፅእ ኣምስ ኣስሪሉ ዘጠራቕም ዓይነት ሰብ ኮይኑ ማለት ኢና ብሓፈሻ ግን قلل كل كلا جن حما نقدر نسرح نحبها خلنا ناكل جدي تأتن ناكل جدي حما سميت لما تأكلوا خالن مفلات يو مالتيو أو قد على خفال جوات دخلوا مسترات حف قالوا بدعم يوم تفانين مني بدعم كبيت لهم صرفتك يوم زلنا قالوا لهم مسحونا أما جرشات حقيقة توصيد يعني تنش كتالي أديو كفلت ديو ويد ما كنت نبرديا ويد ما بعلو ديو كواتها تقداي تأيها ما يبعلو ديو كواتها أو قد أنا خفاح جلكم كمت جي مالتيو كسكاف شعوقن ببزلهم وكرنات على مسلسلنا نعهم كلكم يلي تاو